سلام فتوات تعطلتنا سمرة لو من هم تلو تحدش دينا تحسيزهم قارين يقول ناس كانوا حدشتهم سبسكرايب قاري ترصع فيديو من جمهوره زي كنت بتقال مستهزئ لا تمحخرنا سعبيت عد خوينا مسمرحت هيمانوت خوينا كل المنجس يكون ودهم بتو لا تخاطلوا لا زورك وسحناينا من ملاقات منا نجار ميلي كابزي قالتنا لا قنا هزي حطتات من ملاس نعطي نخلنا مالك تحيل سنة يعبي ناس دم التعرى يتفتني تي أو بصراحة دينار مريحنت بنا حلف لخونو نجاراتهم كي تتواصل ونايو ترجع قعد صروح بصرح كم من قصي ملك حلفيو كمود ملك حلفيو بأكل خنروهم فتنا هنا مالتي عرسنا تحضرهم ترجع قعد صروحهم بصرح لحتهم سجمات النهر هاليوم كوينهم فتمهم جبنات النهر هاليوم كوينهم بتحققوا مسرح كخد كونا بوليتيكاوي الرأيات بقسنا سوقينا أسر سوقينا بار تتنقنا هنا خيدنا مالتي فلذ بزمن قد زي دوزح مريحنا اللي أبوتو دوزح مريحنا اللي مريحنا قلقلو أم مريحنا خوين فصل دليو قلقلو دما أموي إكسرح دلي مالتي فلذ أمارات كاتونا هنا تكاوحنا في الصبر نجر بناتنا تفيد كم تود ورد الدولة بناتنا تفيد بناتنا سأنا تحزة بخدس الكيه اللي كن تنقل لنا زي دورنا ينا حزم كن غزل لنا مالتي مع التسنية تتقن له تسفاد قوله دفي بيت حازلهم قاطي دليو أو زخوينا من كفار دليو كم من قصة كيفانس كم من قصة حازد الله حيلس كمنا من قصة حيل كيفانس كم خالي كبعد ناس عينه الرأي اللي هو مقول له مالتي ثلاثة مدن جارات حزيم الله يوم مدن جارات بفتح دما بوليتيكا ومدرخات لا فترنا قلت الناس لا فترنا لا تمايتنا كم كيورنا نحكينا خوينو ثم مدن جاراتنا نفتحنا مالتي فلذي في مرئينا خن جورو لجبنا أفتي نحيل سمو فرنا كابز جوجس اللي هو خون لود الحسن سلد لني مسنا تاتا أساسرة كان بناتنا عرم نفتح نخلا نجرة نفتح لنا وهالين هذه أعرين أنا تتحكي رود عند الله كم اللي كتمام مخني أي عزو يفلت لي مالتي بتلي حزي تينا مريحنة متعرى كم حدا حقف كم حدا عدل بمتقام أو جوين توافر له تودوا له كندت لنا بوليس ناسراوي كنا وافر نفتح ينقل كتر حدا محورسه صوتو بعد وحس تجبر كله أو جرويته لما عند بس حجبل صباح أبع عليه أخذ سحله حسو تقال سلة الخناتها تنفتح لنا مال سلسلة محور فورم بحال نقول إن بوليس كوميونيتي بحال ودعوات كتانا خرقل كودعوات وزع نفتحه لا تتحكي هم جورنا دو عرنا يبرم حزي مالك كندينا كرا أطلت نظرها كم بنور الفلتينا مالك سلسلة لفتم نمو داخل بحال مسرحتنا هزي أتنا ستانا وحسن جورنا الخناتاتن تفتر اللوه أفتمنا المعات أما سرت المعات يقول سنة من حدار يقول لا العلكم حد ما يدرك من فترينا أو كل كلاستر أنا دوقع أنا أقول له لازم كم في دور دم دولو ترجعنا النور اللي كنا من فترينا مالتي بلقلهم حزي تقرأ بدل لو عقمي فتحهم نقولوا نجارته هي اليوم بلقلوا كعقنا دل على نجار الحر هالي قوينهم بقلزي زين في فتحنينا زين دم في ناس حنينا ولا بهذي قال مزرعة راح كيف هنا تنفذ من فلنا الناقروا المدرخات تنادلوا هنا كوزوت عمسنا مريت كأساس دلعهم بدبج يخون قل صفتنا هنا أبو زوازي وانا تأكي خوينو ناسنا من حدار ما تدلوا زينا مريت بهالقداي مريت كم دليتو كم حد رسول الله هنا كسرعة وزعي بحدك زي خنطر نفين خير نهار وينياتنا ناس دراسوا وقفنا حطه نملس زين كل اللي تات اللي حس لحنت مريت 10 سنوات وانا اللي تحضر الله بوتا الله مالك حنت بوتا ስለዚህ ቤት ፍርድ ማው ተቀማለው እዩ ፖሊስ ማው አትዩ ተመሪሕነት ማው አትዩ አባላሽ ወድ ነው ረስ ለሆነ ከምናትና ከማ መንግስት አመራር ሐከምና ወድ ንሐዝናዮ መርገዚ መጀመሪያ መሬት ኦዲት ክግበር ተወለዎ ቃጽሉት መሬት ወስድዱላ ኃይል ሰብ ይግቦዲ አይግቦይዱ ለምጥራይ ስራሕ ክንሰርሕ ንኽእልና እዚ መስገበርና ድልና ቦታ ድማ ከና መሓድር ብስነ ስርዓት ማለት ስለዚህ ሁሉ በሐደ ጊዜ ደውርናይ ተዘገገለን ከተማታት መሬት ደይብለን መሬት ተጠው ዳበላላ ደይብለን ማለት አዝማቸው መሬት የውለም መሆን መሬት የውለም ወዶም
ስለዚህ ዝኾነ ሰብ መሬት ንሕክትዎ ኮይንካ ተን ከተማታት ናብ ምክሓስ ዓቕምን ክህልየን ክእለዎ ማለት እዩ ላዘለልካ ኣብና ገባር መሬት ምሽንሻን ኣብና ገባር መሬት ከይልካ ዕጫ ምውፃእ ግን ብግዚኡ መላገፂ መታለሊ መንገዲ እንድሕር ዘይኮነ መፍትሒ ከምፃእ ይኽእል እዩ ማለት እዩ ስለዚ ታድላትና ብሕታዊት ሃፍቲ መሬት እያ እዛ መሬት እዚኣ ድማ ብስርዓት ናመሓድራ ክንሰርሕ ንኽእል ኣለና ስለዚ ተንዓንቶ ደልኽዎ እንዳሓሰብናዮ ነገራት ክሳኽሓ ከም ሕብረተሰብ ዓብዪ ድጋፍ ክትገብሩ በዚ ኣጋጣሚ እዚ መልእኽቲ ምሕላፍ እዩ እሞ መወዳእታ ከነልምዕ ዕንጢት ማየጥና ኣሎም ዓበይቲ ቁም ነገራት ኣለዎም ዓበይቲ ቁም ነገራት ኢና ትማየጥና እቲ ዋና መፍትሒ ናብ ስርዓት ምእታው እዩ እቲ ዋና መፍትሒ ናብ ሕጋዊ ኣሰራርሓታት ምእታው እዩ እቲ ዋና መፍትሒ ውሽጣዊ ኩነታትና ምፅራይ እዩ ተሓዋወስና ክንኸዳ ይንኽእል ተሓዋወስና ክንኸዳ ይንኽእል ስለዚ እቲ ብዓላማ ድገጠመና ዕላማ ሒዙ ኣብ ውሽጥና ኣትዩ ክብትነና ደለይ ሓይሊ እንድሕር ሃልዩ ኮይኑ ላፅረና ክንኸድ ናይ ህዝቢ መድረኻት ላፈጠርና ህዝቢ ላቃልዖ ትቁርኒ ስርናይ ንብሎ ላፈለላን እንኽደሉ ኩነታት ክንፈጥር ኢና ኣብዚ ደጋግምና ንብሎ እዚ ብሓደ ግዜ ምፅራቅ እዚ ግዛዓት እሱ ፅቡቕ ኣይኮነን ድኩልና እዩ ድጎድእ ብዙሕ ተደናገሩ ኣብ ችግር ደኣተየ ሰብ ኣሎ እንድሕር ክትሕስ ከዚ መቃለሲ ዕድል እንድሕር ህብናዮ ክሰርሕ ድኽእል ሰብ ሃልዩ ኮይኑ ዕድል ንሃቦ ይስራሕ ሕዝናዮ ንኽእል ሰባት ላንጠባጠብና ብምኻድና ንጉዳእ እምበይ ንርብሐሉ ዋላ ሓደ ምኽንያት የለይ ማለት እዩ ስለዚ ዞም ገጾም ከይንሪኦም ከምዚኦም ድነዎ ግዛዓት ዝበሃሉ ምፍራጃት እሱ ስርዓት ብድለዎም ተንሪኦ ከም ደልኽዎ ላብ ገበን ደኣተዩ ሕዚም ክመሃር ደይደልዩ ሕዚ ህዝቢ ካገልግሉ ድልዋት ደይኮኑ እንድሕር ሃልዮም ድማ ምስ ህዝብና እናተመኻኸርና ንኸደሉ ኩነታት ንፈጥር ኢና ስለዚ ሰላምና ውሕስ ብምግባር ብኩልና ንረባረብ ካብ ንግሆ ገለገሉ ምግቢ ከይበልዐ ብዚ መድረኽ ክብሪ ሂቡ ከይወፀ ከይኣተወ ስርዓት ብድለዎ ፍተና ቅርብና ናራያ ባህሊ ብትገልፅ መልክዑ ከምዚ ኢልና ተረጋጊዕና ስለትማየጥና ዓብዪ ክብረት ኣለኒ ሽምባርከ ሱታት ተኸታተልትና ናይ ሎም መደብና ዝመስል ነይሩ እስካብ ቀጣሊ ጋነ ብለለኹም ሰናይ ፃንሒት ይጎራሉ